واحد الاحساس زوين بزاف، حيت ملي كدير فيلم كتعبر على داكشي اللي كتحس، كتعاود واحد القصه اللي كتحرك شي حاجه في الداخل ديالك، كتبغي جوستمون تعطي واحد تبارطاجي واحد ليموسيون، واحد القصه. دونك ملي كتحس بواحد اللجنه ديال التحكيم فهمات ووصل داكشي اللي كنتي باغا توصل به، راه واحد الحاجه زوينه بزاف. دابا وليت مسؤوليه اكبر عن غريب توزان من خلال الافلام ديالك. والله ما نعرف، انا ما كنخممش بزاف صراحه. انا كنكتب الافلام ديالي وكنصور الافلام ديالي فريمون ديما بازي على واحد الاحساس، فهمتيني؟ ملي كنحس براسي خصني نكتب على شي حاجه وخصني نصور واحد الفيلم، دونك ما كنحسش بالمسؤوليه، كنحس بواحد لو ديزير بروفون ديال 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 نعاود شي قصص اللي فريمون حاسه بهم. ما كنت كنتوقع والو، حيت ما كنتش كنخمم حتى شي حاجه من هذا الشيء. جوستمون انا اللي كان كيهمني اكثر هي لو مومون اللي لو بوبليك غيتلقى الفيلم هذا، نهار الاول اللي داز الفيلم، وطبيعه الحال لو فات اللي خدا هذه الجائزه هذه واحد الحاجه اللي كتفرحني بزاف، واللي كنفتخر بها وكنحس براسي كمخرجه وكمغربيه واحد الحاجه اللي كتوصل لقلبي. دونك انا فرحانه بزاف بهذا التتويج اليوم. We are very happy on behalf of the actor who our actor who won the prize. I mean, cinema is a collaborative art, but it's always nice to work with someone as excellent as him. I'm a student of their films. I grew up watching their films. So just being here with our film being watched by the jury, it's already something beyond our wildest expectation. Super, super contente. Enfin, c'est extraordinaire de gagner un prix. Je disais tout à l'heure en recevant ce prix que ce film, c'est plusieurs années de ma vie. C'est difficile de faire un premier long. Et là, de vivre voilà, ce prix avec un des membres du jury aussi prestigieux, enfin, c'est vraiment un honneur incroyable et je suis très heureuse, je pense très très fort à mon équipe, c'est vraiment grâce à eux. Un film, ça ne se fait pas tout seul, donc ce prix, c'est pour nous tous, pour tout le mal qu'on s'est donné. Et, voilà, je suis très contente et que ça se passe à Marrakech en plus, c'est encore mieux.